اوستہ محمد، حکومت کی جانب سے پیکا ایکٹ کی منظوری کے خلاف ملک بھر کی طرح اوستہ محمد کے صحافیوں نے صدر پریس کلب علی حسن بلوچ کی قیادت میں پریس کلب کے سامنے بازو پر سیاہ پٹی باندھ کر احتجاجی مظاہرہ کیا۔ مظاہرین نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا کہ حکومت پاکستان ءِ طرفا شہ پیکا ایکٹ ءِ شدید الفاظاں مذمت ءَ کنوں۔ مرشی پیکا ایکٹ خلاف پورو ملک ءِ صحافی برادری سراپا احتجاجاں۔ حکومت ءَ شما اپیل ءَ کنوں پرزور کہ پیکا ایکٹ ءَ ہمشی ءِ بل ءَ فوری طور پر واپس گرے، نت بصورت دیگر پورو ملک ءِ صحافی ایشی خلاف مزنیں کردار ءِ کار اختیار کناں۔ فوری طور پر حکومت پیکا ایکٹ ءِ بل ءَ منظور واپس کت۔ اے حکومت کی طرف ءَ کہ استیں پیکا ایکٹ منظور کرتا، اے اجلتا ہمیشاں یک ایکٹ منظور کرتا، ما صحافتی تنظیم ایشی مچ مذمتا کنگا اوں۔ اے پیپلز پارٹی اور مسلم لیگ نون وتارا جمہوریت ءِ چیمپئن گوشگاں، لیکن ایشاں اے غیر جمہوری عمل سرانجام داتا، لہذا اوستہ محمد صحافی کہ استیں ملک ءِ صحافی گوں ہوار آں، لہذا ما ایشی مذمت ءَ کنوں، ایشی کہ حکومت ءِ مطالبہ کنوں کہ ایشی ءَ فوری طور پر واپس گراں، بصورت دیگر ما ایشی خلاف اوستہ محمد صحافی ہم سخت مذمت کنوں اور احتجاج کنوں۔ صحافیوں نے وفاقی حکومت سے مطالبہ کیا کہ وہ فوری طور پر پیکا ایکٹ کو واپس لے کر بصورت دیگر صحافی برادری احتجاج کا دائرہ وسیع کریں گے۔ کیمرہ ٹیم کے ساتھ علی حسن بلوچ، وش نیوز، اوستہ محمد، بلوچستان۔